ݙیہدے تے اے ظالم کوئی پیو تے ظلم کریندا نئیں۔ دھیاں دے ݙیہدے اے ظالم، دھی پیو دی مدد کوں آوے تاں، دھی پیو دی مدد کوں آوے تاں، اوندی دھی کوں کوئی جھݨکیندا نئیں۔ دھیاں دے ݙیہدے اے ظالم، کوئی پیو تے ظلم کریندا نئیں۔ دھیاں دے ݙیہدے اے ظالم، انج ݙے کے طعنے غازی دے، نہ ول ول کے تڑپائی کوں۔ انج ݙے کے طعنے غازی دے، نہ ول ول کے تڑپائی کوں۔ اے پیاسا ہے ترے ݙینہہ کولوں، ہک گھٹ پاݨی پلوائی کوں۔ اے پیاسا ہے ترے ݙینہہ کولوں، ہک گھٹ پاݨی پلوائی کوں۔ اے پتر نبی دا کوئی جڳ تے، پتر نبی دا کوئی جڳ تے، پیاسا حیوان کوہیندا نئیں۔ دھیاں دے ݙیہدے اے ظالم، کوئی پیو تے ظلم کریندا نئیں۔ دھیاں دے ݙیہدے اے ظالم، بابے توں پہلے ساہ میݙے مقتل وچ مکدے ویندے۔ بابے توں پہلے ساہ میݙے مقتل ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ میݙے پیو دے سینے تے ٻہہ کے تیݙا ناں چا خنجر چلیندا پئے۔ میݙے پیو دے سینے تے ٻہہ کے تیݙا ناں چا خنجر چلیندا پئے۔ میں منتاں کر کر تھک پئی ہاں، میں منتاں کر کر تھک پئی ہاں۔ میݙے پیو دے وال چھڑیندا نہیں، دھیاں دے ݙیہدے اے ظالم، کوئی پیو تے ظلم کریندا نہیں، دھیاں دے ݙیہدے اے ظالم، کوئی پیو تے ظلم کریندا نہیں، دھیاں دے ݙیہدے اے ظالم۔ ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ ذرا اکھیاں کھول میݙا چاچا، میݙے ظالم مار مکیندا پئے۔ میݙے پیو دے سینے تے ٻہہ کے تیݙا ناں چا خنجر چلیندا پئے۔ میݙے پیو دے سینے تے ٻہہ کے تیݙا ناں چا خنجر چلیندا پئے۔ میں منتاں کر کر تھک پئی ہاں، میں منتاں کر کر تھک پئی ہاں۔ میݙے پیو دے وال چھڑیندا نہیں، دھیاں دے ݙیہدے اے ظالم، کوئی پیو تے ظلم کریندا نہیں، دھیاں دے ݙیہدے اے ظالم۔ دھی بابے کوں بچواوݨ ڳئی، رہیا ہسدا شمر کمینہ ہے۔ دھی بابے کوں بچواوݨ ڳئی، رہیا ہسدا شمر کمینہ ہے۔ بابے توں ودھ کے مقتل وچ ہوئی زخمی سیݨ سکینہ ہے۔ بابے توں ودھ کے مقتل وچ ہوئی زخمی سیݨ سکینہ ہے۔ او شخص ہئی کاظم پتھر ہے، او شخص ہئی کاظم پتھر ہے، جیکوں اے درد رویندا نہیں، دھی